راشکا گلان گوره کل طالبان گوره راشکا گلان گوره کل طالبان گوره دی پا مدرسہ تحسین قرآن در تک جوڑی گی حافظان در تک جوڑی گی حافظان راشکا گلان گوره کل طالبان گوره راشکا گلان گوره کل طالبان گوره دی پا مدرسہ تحسین قرآن در تک جوڑی گی حافظان در تک جوڑی گی حافظان داد ورشن خل مدرسہ دا در تک دا علم یواچنا دا دغی کی قرآن کی گی درسونا دا خوخ کلی کرد پاک اللہ دا دغی کی قرآن کی گی درسونا دا خوخ کلی کرد پاک اللہ دا در توید علم پتنگان در تک جوڑی گی حافظان در تک جوڑی گی حافظان راشکا گلان گوره کل طالبان گوره راشکا گلان گوره کل طالبان گوره دی پا مدرسہ تحسین قرآن در تک جوڑی گی حافظان در تک جوڑی گی حافظان در تدا قرات مقبلی وی ہم یہ تقریرنا ترانی وی پھول علاقے کی نشر کی گی بل پک تفسیر د ترجمی وی پھول علاقے کی نشر کی گی بل پک تفسیر د ترجمی وی گور یہ فیس بک کے ټول ځوانان در تک جوڑی گی حافظان در تک جوڑی گی حافظان راشکا گلان گوره کل طالبان گوره راشکا گلان گوره کل طالبان گوره دی پا مدرسہ تحسین قرآن در تک جوڑی گی حافظان در تک جوڑی گی حافظان دیکھ محتمیم نظر محمدا بلور سراورو رسول محمدا دوارا پاک نبی میں وارثان دی دغو خدمتگار نیک محمدا دوارا پاک نبی میں وارثان دی دغو خدمتگار نیک محمدا قدر یہ کمی ټول عالمان در تک جوڑی گی حافظان در تک جوڑی گی حافظان راشکا گلان گوره کل طالبان گوره راشکا گلان گوره کل طالبان گوره دی پا مدرسہ تحسین قرآن در تک جوڑی گی حافظان در تک جوڑی گی حافظان دیر
مهنت کون کی استادان دی قاری زکریا او گل زمان دی بل قاری زبیر مستر گتور دا دیر پشگردانو مهربان دی بل قاری زبیر مستر گتور دا دیر پشگردانو مهربان دی دیر دی ماشاءاللہ پسی لسان در تک جوڑی کی حافظان در تک جوڑی کی حافظان راشکا گلان گوری کل طالبان گوری راشکا گلان گوری کل طالبان گوری دیپ مدرسہ تحسین قرآن در تک جوڑی کی حافظان در تک جوڑی کی حافظان تاسو خادمین د مدرسے دی ندے پخپل مال په پیسې دی حاجی جاوید خان او اعظم خان دی سمرخ کلی چهری دی حاجی جاوید خان او اعظم خان دی سمرخ کلی چهری دی داد قدر نور صاحب دوستان در تک جوڑی کی حافظان در تک جوڑی کی حافظان راشکا گلان گوری کل طالبان گوری راشکا گلان گوری کل طالبان گوری دیپ مدرسہ تحسین قرآن در تک جوڑی کی حافظان در تک جوڑی کی حافظان حافظ محمد رضوان اللہ تا بل رشید منہا سو سید اللہ تا لکم خواگ اشعار ہم فخر الاسلام رفیع اللہ تا لکم خواگ اشعار ہم فخر الاسلام رفیع اللہ تا وورد حافظ بختیار کلام در تک جوڑی کی حافظان در تک جوڑی کی حافظان راشکا گلان گوری کل طالبان گوری راشکا گلان گوری کل طالبان گوری دیپ مدرسہ تحسین قرآن در تک جوڑی کی حافظان در تک جوڑی کی حافظان د دې نظم فرمایش کړی دا محتمیم او مفسر حضرت مولانا نظر محمد आवाज دی د اول خان وفادار کلام دی د ډیر محترم رور حافظ بختیار مسافر